بلوچستان ءِ ضلع بارکھان ءَ بس ءَ چہ ایر گاجین ءَ ہپت مسافراں کوش کنگ ءِ مقدمہ ناشناسیں مردمانی ہلاف درج کنگ بیتگ۔ پولیس حکام ءِ ردا بارکھان ءِ دمگ رڑکن ءَ گوستگیں شپ ءَ کوئٹہ ءَ چہ فیصل آباد ءَ روکیں مسافر بس ءَ ناشرکاراں داشتگ ءُ ہپت مسافر ءِ شناختی کارڈ چاران ءَ ایر گپتگ ءُ پدا کشتگ ءُ دور داتگ۔ ویل ءِ مقدمہ سی ٹی ڈی لورالائی تھانہ ایس ایچ او ءُ سی ٹی ڈی ءِ مدیت ءَ ناشناسیں مردمانی ہلاف درج کنگ بیتگ۔ مقدمہ ءَ کوش، انسداد دہشت گردی ءِ دفعات ہم درج کنگ بیتگ، چشکہ ہچ وڑیں دزگیری انگت نہ بوتگ۔ بلوچستان ءِ ضلع بارکھان ءَ بس ءَ چہ ایر گاجین ءَ ہپت مسافراں کوش کنگ ءِ مقدمہ ناشناسیں مردمانی ہلاف درج کنگ بیتگ۔ پولیس حکام ءِ ردا بارکھان ءِ دمگ رڑکن ءَ گوستگیں شپ ءَ کوئٹہ ءَ چہ فیصل آباد ءَ روکیں مسافر بس ءَ ناشرکاراں داشتگ ءُ ہپت مسافر ءِ شناختی کارڈ چاران ءَ ایر گپتگ ءُ پدا کشتگ ءُ دور داتگ۔ ویل ءِ مقدمہ سی ٹی ڈی لورالائی تھانہ ایس ایچ او ءُ سی ٹی ڈی ءِ مدیت ءَ ناشناسیں مردمانی ہلاف درج کنگ بیتگ۔ مقدمہ ءَ کوش، انسداد دہشت گردی ءِ دفعات ہم درج کنگ بیتگ، چشکہ ہچ وڑیں دزگیری انگت نہ بوتگ۔